ہسٹری میکر بلوچی۔ دومی بار، کتاب بیا نوکیں راہے شوہاز کنیں۔ نبشتہ کار بانک مریم سلیمان۔ شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ شپ ءِ نیم پاس گوستگ ات، بلکیں 2 بج بیگ ءَ ات۔ کراچی کہ رژن ءِ شہر ءِ نام ءَ زانگ بیت، آ ہم چو لنج ءُ تہار ات ءُ ہاموش ات۔ دگ ہالیگ ءُ ماڑیانی بتی ہم مرتگ اتنت۔ آ گوں وتی واجہیں پت ءَ گاڑی ءَ نشتگ ات۔ ڈرائیور کراچی ءِ ہالانی بابت ءَ گوشگ ءَ ات۔ مزنیں ہڑتالے شپ ءِ نیم ءَ بیت۔ بلے کراچی چوشیں شہرے نہ بیتگ کہ ادا گاڑیانی رو ءُ آ نہ بیتگ۔ سیاسی پارٹیاں زورے مان کہ مئے رژن ءِ شہر چو تہارش کتگ۔ آ پشت ءِ سیٹ ءَ نشتگ ءُ ہاموشی ءِ سرا گپ اشکنگ ءَ ات، بلے آئی ءِ دلگوش آ نیمگ ءَ نہ ات۔ گوستگیں روچ ءَ آ چہ گوادر ءَ اتکگ ات ءُ نی چہ کراچی ءَ وتی زند ءِ مستریں سفر ءَ رہادگ بیگی ات۔ انچیں سفرے کہ آئی ءِ بستار ءُ ارزشت پہ آ کسان سال ءَ سک باز ات کہ آئی ءَ پہ ہمے سفر ءَ مزنیں جہدے ہم کنگ کپتگ ات۔ بلے باریں چیا ہما وہد ءِ رسگ ءَ گوں آئی ءِ حوصلہ کمے نزور کپگ ءَ ات۔ بلے آ سرپد ات، گرانیں کار ءُ گام بنی آدم ءِ حوصلہ ءَ چکاس انت ءُ داں بنی آدم چشیں وہداں نہ گوزیت، آئی ءِ دل چہ ترس ءَ آجو ہم نہ بیت۔ ہمے پیمیں چکاس آئی ءِ حوصلہ ءَ پہ دائم برز کن انت۔ آئی ءَ زانت کہ انگریزی لبزانک زانت ڈگلس مولاچ ءَ پہ بے مول ءُ مراد اے گپ نہ جتگ۔ ہما درچک کہ ہلو ہالو ردنت، نے پہ آپ ءَ تچ ءُ تابے کن انت ءُ نے کہ توپان ءَ ہارے گندنت، بلکیں ہور کہ گواریت، آہاں وتی آپ ءِ بار رسیت۔ کوش کہ کشیت، آہاں گوات ءِ بہر رسیت۔ روچ کہ در کیت، آہاں رژن ءِ بہر رسیت۔ نے آہاں جہدے کنگ کپیت، نے کہ تچ ءُ تاگے۔ اے پیما انچو کہ آ زندگ انت، ہمے پیما مرنت۔ بلے بیا کہ لہتے درچک انچیں است کہ آ چو ہلو ہالو نہ ردنت۔ آہاں پہ آپ ءُ پہ روچ ءِ برانز ءَ مزنیں جہدے کنگ کپیت۔ گوریچ ءُ زوراوریں گوات ءَ ہم گڑا ہما درچک سگ انت۔ ءُ انچو کہ آہانی زند یک مزنیں چکاسے زانگ بیت، ہمے پیما آہانی مرگ۔ گاڑی اوشتات ءُ اوشتگ ءَ گوں آ چہ ہیالانی دنیا ءَ در اتک ءُ گاڑی ءِ دریگ ءَ ڈن چارگ ءَ لگت۔ کراچی ہما کراچی گندگ ءَ ات کہ مدام بیتگ۔ اے کراچی ءِ بالی پٹ ات کہ مردم ءُ گاڑی، رژن ءُ بتی دراہ گندگ آہگ ءَ اتنت۔ مردم ءَ باور نہ بیت کہ شہر ءَ مزنیں ہڑتالے است۔ آ وڑے کراچی تئی دروشم سک باز انت۔ ڈرائیور ءَ گوں شہری گالوارے ءَ درائینت۔ آ وتی پت ءِ ہمراہی ءَ بالی پٹ ءِ درملکی رو ءُ آ جاہ ءَ روان بیت۔ اودا رسگ ءَ گوں آئی ءَ وتی آ دراہیں دزگوہار دیست انت کہ اے سفر ءَ آئی ءِ ہمراہ بیگی اتنت۔ آ چہ پاکستان ءِ دگہ دگہ شہراں سیادی داروکیں نودربر اتنت۔ آئی ءَ دیست کہ آئی ءِ گیشتر ہمراہ چو گل ءَ وتی کہولاں گوں گپ ءَ اتنت۔ گوشے پہ آ 16، 17 سالی نودربراں امریکہ ءَ بے کہول ءَ سفر کنگ ءُ پہ سالے ءَ چشیں مزنیں گپے نہ ات۔ انچو وتی جند ءَ تسلا دیگ ءَ رند ہم آئی ءِ دل ءِ تہا یک ترسے ودی بیان ات۔ انچو کہ وہد دیما روان ات، آئی ءِ ترس آئی ءِ دل ءَ جہل دور دیان ات۔ پروگرام ءِ کارمستر ءَ رہادگ بیگ ءِ جار جت۔ ہمیشی ءَ گوں دراہ یک پہ یک ءَ بالی پٹ ءِ تہی نیمگ ءَ روان بیت انت۔ منال ہم دیما روان ات، بلے ساہت دمان وتی واجہیں پت ءَ چاران ات، داں آ سرجمی ءَ بالی پٹ ءِ تہا پترت ءُ ڈن ہچ پیما ظاہر بیگ ءَ نہ ات۔ تہنا آئی ءَ وتی پت ءِ گوشتگیں ہبر یات ات۔ ساری آئی ءَ چہ کراچی ءَ بحرین ءَ روگی ات، چہ اودا کویت ءُ پدا امریکہ ءِ بنجاہی شہر واشنگٹن ڈی سی ءَ۔ اودا سئے روچی اورینٹیشن ءَ رند اوریگن اسٹیٹ ءِ کسانکیں شہر کوکیل ءَ روگی ات۔ چہ دگہ بالی پٹاں گوزان ءُ چہ بازیں کلاکانی سفر ءَ گوں ژندیں چماں ہمے ہیال ءَ سراچگ ءَ ات کہ اے دنیا چنچو مزن انت۔ باز براں اے جاہانی نام اشکنگ ءَ پد ہم آئی ءَ کدی ہی نہ زانتگ ات کہ پہ اودا رسگ ءَ اینچو سپر کنگ کپیت۔ کدی آ پشت ءَ یلہ داتگیں چیزانی بابت ءَ پکر ءَ ات ءُ کدی آئی ءِ ہیال چول جنان آئی ءِ دیم ءِ ایڈونچرانی مارشت ءَ دیگ ءَ اتنت۔ آئی ءَ زانت کہ اے بنی آدم ءِ دل ءِ واہشتانی سرجم بیگ انت کہ بنی آدم ءَ زند ءِ سکین ءَ دنت ءُ پہ باندات ءَ وشیاں درشانیت۔ بنی آدم ءِ زند بے واہشت دارگ ءُ بے واہشتانی سرجم کنگ ءِ جہد ءَ چو بے مانا ءُ بدرنگ بیت۔ بازیں کلاکانی سپر ءِ گڈسرا آ ہما جاہ ءَ سر بیت کہ آئی ءَ پہ دائم اودا سر بیگ ءِ واب دیستگ اتنت۔ پیسریگیں دراہیں مارشتاں بے ہیال کنان آ بالی گراب ءِ دریگ ءَ ڈن چارگ ءَ گوں وتی دل ءِ تہا ترس ءَ ہلاس بیان مارگ ءَ ات۔ چو کہ جمبرانی واہشت گوارگ انت، وہدے کہ آ گوارنت ءُ وتی واہشت ءَ سرجم کننت، گڑا آ انگت آزمان ءِ برزتریں نیمگ ءَ بندنت۔ ہمے پیما وہدے بنی آدم وتی واہشتاناں سرجم بیگ ءَ گندیت، گڑا آئی ءِ حوصلہ ہم برز بیان بیت۔ بالی پٹ ءَ چاران آئی ءَ وتی دل ءِ تہا اے گپ جتنت۔ واشنگٹن ڈی سی ءِ پہک جتائیں دروشمے گندگ ءَ گوں آئی ءِ نوکیں دزگوہار کہ آئی ءِ نزیک ءَ نشتگ ات، گوشتی، اے شیزیں کاہاں گوں میدان انچش انت، گوشئے پاکیں ہدا ءَ زمین ءِ سرا شزیں جل ءُ کالینے چیر گیتکگ۔ منال ءَ گوشت، کسانکیں ہور ءِ ترمپاں گوں نود ءِ شنزگ گوشئے منی شہر ءِ، منی گوادر ءِ بے موسمی ہورانی ترانگ ءَ دیگ ءَ انت۔ من ءَ انگت باور نہ کنت کہ من دنیا ءِ دیرسریں ڈیہے ءِ سر آں۔ آئی ءِ نوکیں دزگوہار ءَ درائینت، تو چہ کجام ڈیہہ ءَ سیادی دارئے؟ لائبیریا۔ آ ہم ہمے عمر ءِ نودربرے ات، بلکیں دوئیں چہ دگہ ڈیہہ، راج ءُ نیکراہاں سیادی داروک اتنت۔ بلے آ وہد ءَ بلکیں دوئینانی مارشت یک پیمین اتنت۔ دوئیں چہ وتی ڈیہہ ءَ دیر یک نوکیں راہے ءِ شوہاز ءَ درتکگ اتنت۔ آ دوئیں ءُ دگہ سدانی کساس ءَ دگہ دگہ ڈیہاں چہ سیادی داروکیں نودربر دراہ وتی زند ءَ یک نوکیں تجربگے ءِ گوما چارگ ءَ سر گپتگ اتنت۔ آئی ءِ نوکیں دزگوہار ءَ درائینت، وہدے بنی آدم وتی جند ءِ ہنکین ءَ چہ کدی در نئیت، آ باز چیزاں چہ زبہر بیت۔ چون؟ منال ءَ جست کت۔ بچار، اگاں ما ادا میاتکینیں، من ءُ تو چون زانتگ ات کہ وتی گلزمین ءَ دیر بیگ ءَ چونیں مارشتاں چہ مردم گوزیت، یا کہ وتی یک واہشتے ءِ سرجم بیگ ءَ رند مردم چے ماریت؟ ءُ مستریں گپ، من امریکہ ءِ بارو ءَ پدا ہم زانتگ ات، بلے ترا چون زانتگ ات؟ من چو زانتگ ات کہ لائبیریا ءَ ہزارانی کلومیٹر دیر ایران ءِ سیمسر ءِ نزیک ءَ گوادر نامیں یک جاہے ہم است۔ مستریں گپ انسان ءَ گوں انسان ءِ پجاروکی انت، انسان ءَ گوں جاہ ءُ ہنکین ءَ نہ۔ نوکیں دزگوہار ءِ گپ ءَ دیما بران ءَ منال ءَ درائینت۔ آئی ءَ وتی دل ءِ تہا گوں وت ہمتران بیان ءَ گوشت، اے ہور، اے جمبر، اے سارتی، اے سرگوات، دراہ منی وتی ڈیہہ ءَ من دیستگاں، بلے آہاناں من دگہ پیمے ءَ محسوس کتگ ءُ اشاں من دگہ پیمے ءَ مارگ ءَ آں۔ اشانی تہا نوکی است، بلے درآمدیں مارشتے ہم ءُ آہانی تہا پدمنتگی ءِ مارشتے است، بلے وتیگی ہم۔ واشنگٹن ڈی سی ءَ سئے روچانی تہا آئی ءَ وتی زند ءِ تہا اولی رند ءَ فلسطین، اسرائیل، لائبیریا، تیونس، لبنان، سلوواکیا، شام، یمن، قطر، بحرین، نائیجیریا، گانا، انڈیا، بنگلہ دیش، ملائیشیا، انڈونیشیا، تھائی لینڈ، البانیا ءُ دگہ انچیں ڈیہانی نودربر دیستنت کہ بلکیں آہانی ڈیہانی نام نہ اشکتگ اتنت۔ یک جاہے دگہ دگہ عربیں ڈیہانی نودربر مچ ءُ عربی زبان ءَ گپ ءَ اتنت۔ منال آہاناں چاران ءَ ترانگاں کپت کہ ادا آئی ءَ ہم زبان کس نیست ات، بلے جیڑت ئے کہ دنیا ءِ شوہاز ءِ راستیں وشرنگی ہمیش انت کہ من جتائیں چیز بہ گنداں، وتی زبان ءُ دودمان ءَ وَ من مدام گنداں۔ مرچی من دگہ زباناں، دگہ دودماناں ءُ دگہ سرڈگارانی باروا سرپد بہ باں۔ اے دنیا ءَ شوہاز ءِ ہچ مز نیست ات، اگاں ما دراہیں یک پیم ءُ یک وڑ بیتینیں۔ آ سرپد وَ بیئگا نہ ات کہ عرب چے گوشگا انت، بلے آ الما سرپد بیت کہ دراہ یکے دومی ءِ گپانی سرا کندگا انت ءُ یکے دومی ءِ گیگاناں گرگا اتنت۔ ساہتے ءَ پد آئی ءَ ہمودا نشتگیں یک جنکوے ءَ جست کت، شما چی بابت ءَ گپا بیتگے؟ زبان ءِ۔ زبان ءِ؟ بلے انچو گمان بیگا ات کہ شما یکے دومی ءِ گیگاناں گرگا اتیں۔ بندرا ما یکے دومی ءِ گالوارانی سرا کندگا اتیں۔ ما وت نزانتگ ات کہ مئے زبان عربی ءِ اینچو گالوار ہم است۔ منال ءَ مارت کہ اے تہنا آئی ءِ زبان نہ انت کہ جتائیں گالوارانی تہا بہر انت، بلکیں دنیا ءِ دگہ مزنیں زبان است انت کہ بازیں گالوارانی تہا بہر ءُ بانگ انت۔ آ زبانانی بارہ ءَ ہیال ءَ ات کہ آئی ءَ منی جنکی ءِ جست ءَ جاہ سرینت۔ تئی مہمانداریں کہول کجام ریاست ءَ سیادی داریت؟ اوریگن ءَ۔ ءُ تئی؟ الاسکا ءَ۔ چہ ادا چنکس دیر انت؟ کینیڈا ءِ روبرکتی نیمگا انت، اشکنگ ءَ باز سارتیں سرڈگارے۔ کمے ملور بیان ءَ گوشتی۔ اوریگن ہم دیر انت، بلے اینچو نہ، ہمینچو کہ الاسکا۔ اے سے روچانی تہا آہانا امریکی زند ءُ ہودا نندگ ءِ باروا سر ءُ سوج کنگ ءَ پد، چارمی روچ ءَ درستاناں امریکہ ءِ پنجہیں ریاستانی دگہ دگہ شہراں روان دئیگ ءِ وہد رست۔ آئی ءِ گرانتریں وہد ہمیش ات کہ آ چہ درستاں بسیدیت ءُ دیمتر ءِ سفر ءَ تہنا رہادگ بہ بیت۔ پہ آئی ءَ اے نوکیں راہانی شوہازگ ءَ گیش آئی ءِ سگ اوپار ءِ چکاسے ات۔ چہ واشنگٹن ڈی سی ءَ ریاست کیلیفورنیا ءِ سین فرانسسکو بالی پٹ ءَ سر بیت۔ نی آئی ءَ دگہ 4 کلاک ءَ رند کوکیل اوریگن ءَ روگی ات۔ بالی پٹ ءَ ایر کپگ ءَ گوں آئی ءَ وتی چم کہ یک نیمگ ءَ چہ دومی نیمگ ءَ شانک دات انت۔ کمے دیم ءَ روان آ بالی پٹ ءِ توکی نیمگ ءَ رست۔ اودا اوشتان بالی پٹ ءِ مزنی، اود ءِ مردم ءُ آہانی پوشاکاں چاران، آہانی گپ ءُ گپتاراں اشکنان، آئی ءَ جیڑت، اے راہ منا بے سوبی ءِ نیمگ ءَ مہ برنت۔ ءُ اگاں چش بیت، گڑا من ءُ منی پیمیں دگہ جنکے پدا کدی چہ زند ءَ واہشت دارگ ءِ امیت کت نہ کنت ءُ نے کہ واہشتانی راست کنگ ءِ جہد ءَ سفر ءَ سر گریت۔ آ ہمے ترانگ ءَ بے تاہیر کتگ ات کہ آ ہمے نوکیں جاہ ءَ وتی جند ءَ بیگواہ مہ کنت ءُ بگندئے آ پدا کدی وتی سرڈگار ءَ شت نہ کنت۔ چو کہ ہما عمر ءَ مردم وہدے کہ دنیا ءِ بارہ ءَ نہ زانت، آ وتی پجار ءِ نوکیں ہنکینے ءَ بیگواہ ماریت ءُ ہمے لیکیت کہ آ پدا وتی لوگ ءَ کدی شت نہ کنت۔ بلکیں آ شمشتگ ات کہ آ تہنا پہ کسانیں مدتے ءَ اودا شتگ ات۔ وہد ءِ ہمراہی ءَ آئی ءِ دل ءِ ترس گیش بیان ات۔ ہمے سبب ات کہ آ وتی دست ءِ ٹکٹ ءَ چاران ہمودا اوشتات ءُ پہ ساہتے ءَ بے توار بیت۔ آئی ءِ پیشانیگ ایدا تر بیت ءُ لنٹ ہشک تر اتنت۔ گوشئے ترس ءِ بزیں جمبر آئی ءِ سرا گوزگ ءَ بہ بنت یا کہ آ سیاہ گواتے ءِ اندیم بہ بیت۔ بلے کمے وہد ءَ پد آئی ءَ وتارا وت تسلا دات، جیڑتے کہ آ پرچا چو ترسیت؟ اے راہ ہچ گران نہ انت ءُ نی منزل ہم دیر نہ انت۔ آ دیما روان بیت، اودا یک کرسی ءِ سرا نندان آئی ءَ گینسارتے کشت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔